ሕጂ ክጸርፍዋን ከዋርድዋን ዝነበሩ ማዕረ ክንቀትለኪና ዝብሉ ዝነበሩ ሰባት ሕጂ ሓታቲ ኮይኖም ይቐርብዮም ዘለው እዚኣ ቆልዓ ንነብሳ ኸማን ሞኒካዊት ህግደፋዊት ባህለይቲ እያ በህግደፍ ድማ ዓሚናትሉ ድማ ጓላ ሒዛ ኣብ ኤሪትራ ኣትያ ኣላ she knows the rule she knows the rule she knows the game ካብ ኩሉ ሰብ ንላዕሊ ብዛዕባ ህግደፍ እዚኣ ቆልዓ ፀቢቓ ትፈልጥ እያ እንታይ ከም ትዛረብ ትፈልጥ እያ ተዛሪባ ኸላ ኸማንሲ መስመራ ኸይዳ ኣላ ገመን እንድህር ኣለዋ ከም ትህተተሉ ኸማንሲ ፈሊጣ እያ ኸይዳ እንድህር ኣለዋ እዩ as far as we know about እዚኣ ሞኒኻ ኣነ ከም ህግደፋዊትን ከም ደጋፊትን 90% ደጋፊት እያ መንግስቲ ኤሪትሪያ they are not stupid ከም ሞኒካ ዓይነት ናታቶም ደጋፊት ከምዚ ንቪዚት ከይዱ ኣብ እስር ቤት ክስታይ ገይሩ ፖለቲኩ ደባላሹ መንግስቲ ይኾነ በዓል ወዲ ጣባ በዓል ብዙሓት ሰባት ተቃወምቲ ዝበሃሉ ሰባት ከማን ብዙሓት ሰባት ከምዚ ተቃወምቲ ዝበሃሉ ሰባት ኣትዮም ኣብ ኣስመራ ብሰላም ይወፁ ኣለው ናታ ስፔሲፊክሊ ማዕረ ክንደይ ዘይንፈልጦ ወንጀል ሓልይዋ ድዩ ተኣሲራላ ንብል ዘለና I don't think so ሕጂ ሎጂክ ኢና ንዛረብ ዘለና ሚኪ ሃንሳብ ሎጂክ ንኣይ መንግስቲ ኤሪትራ ሞኒካ ንከኣስራ መንግስቲ ኤሪትራ ስቱፒድ እዩ ማለት እዩ ስለምንታይ ንኡ ትድግፍ ንኡ ኣብ ግዜ ሕማቅ ካብ ማንም ሰብ ንላዕሊ ገፃ ከፊታ ብዙ ትቃለስ ዝነበረትሲ እንኳ መጻእኽለይ ኢሉ ኣብ እስር ቤት ዘእቶ ዓይነት መንግስቲ ኣይኮነን መንግስቲ ኤሪትሪያ ግን እንድህር ገበን ኣለዋ ድማ ከም ህግደፋዊት ስለ ዝኾነ ጥራይ ደይትህተት ዓይነት ሰብ ኣይኮነትን እስኻ ሕጂ ከምዚ ብፅቡቅ ኢኻ ጀሚርካዮ the easy way ሕጂ እዚኣ መባልዒት እንዳኾነት ትመፅእ ስለ ዘላ ኣብ ኤሪትራ ኤምባሲ ምድዋል እዚኣ ሃፍተናያ ጓላ ድማ ትምህርቲ ከምዚ በፅሑሎ ሴፕቴምበር አቤላ ኦር ድማ ሚኪ ያናግረኝ እንጂ ከኔ በኋላ ገብቶ ይናገራል እሱ እንዴት ነው ለነሱ ብቻ ነው ቅድሚያ ማሪ ሶኬ ከኔ በኋላ እኮ ነው የገባው በትክክሉ ማን ቁጭ እሱ ታዲያ ምን ታደርገዋለህ ጀምሮ ይጨርሳ ታዲያ ሕጂ ኢዚ ወይ ድማ you know 100% sure guarantee ተኣሲራላ ኢና ንዛረብ ከማን ይሕዋታ እንድህር ኣለው ኣቦ ኣዲኣ ገለገለሲ ካባቶም ኢንፎርሜሽን ወሲድና እወ ሓግዙና ከምዚ እንድህር ኮይናላ ተባሂሉ ከምዚ ከም ሓደ ጄኒዩን ዝኾነ ሲቲዝን ኣብ ኤምባሲ ተደዊሉ እዚኣ ቆልዓሲ ከምዚ ኣላሞ ከምዚ ዓይነት ደጋፊት ዝኾነት ሰብ እንድህር ተኣስሩ ኮይንኩም ፅባሕ ንህጎ ጋራንቲ ዘለዎ ሰብ ኤሪትራዊ የለን ስለምንታይ ተኣሲራ ኣብ ኤምባሲ ምድዋል ጥራዩ እኮ ኣብዚ ግን ሶሻል ሚድያ እንድህር ሕጂ ኣብ ፐብሊክ በፅሕሉ ፐብሊክ ድማ ናቱ ዝኾነ ኩሉ ሰብ በዚኣ ክስታይ ገይሩ ናቱ ፖለቲሳይዝ እንዳገበረ ናቱ ክስታይ ዝገብር ዘሎ ንማንም ሰብ ብፅቡቅ ክስታይ ትገብረሉ ዓይነት ሳብጀክት ኣይኮነን ኣብዚ ሚድያ ናይ ሞኒካ ንኣኻ እውን ሚኪ ክስታይ ዝገብረካ ስትረስ እዩ ዝገብረልካ እስኻሲ ናይ ባሃቂ ካብ ውሽጥኻ ሃፍተይ ተኣሲራላ ኢልካ እንዳበልካ ከለኻ ሓደ መፅኡ ኖ ኣይተኣሰረትን ወረባት እንድህር ተኣሲራ ኮይናኸ ኣይተኣሰረትን ክብለካ ከሎ ከህርቀካ ይክእል እዩ እንድህር ደይተኣሰረት እንድህር ኮይናኸ ወረባት ሞኒካ ንነብሳ ህግደፋዊት ምሽ ትብላላ ስራሕ እንድህር ወረባት ኣብ ስራሕ እንድህር ሓልያኸ ኣብ ኣስመራ we don't know እርግፀኛ ብዘይኮንናሉ ነገር ተኣሲራላ ኢልና ከምዚ ዲቤት ንገብረሉ ዓይነት ነገር ስለዘይኮነ the easy way ኣነ ከም ሓደ ሃውኻ ዝመክረካ ሚኪ ነዚያ ነገር ጠጣው ቢልካ ኣብ ክስታይ ምድዋል ጥራዮ ኣብ ኤምባሲ ኦኬ ማይክ ቴንክ ዩ ስለቲ ዳሃብካ ንሪኢቶ ብጣዕሚ መስግነካ ግን ድኾነ ነገር ከይተፈሰወ ሳይጨኑን ይልበሃል ነገር ኣሎ ንሕና ድማ ከይረጋገፅና ንዛረቦ ቃላት የለና ኣብዚ ወላ ሓንቲ ንሕና ንብል ዘለና ሰብ በቲ ዝገበሮ ገበን ይተሓተት ፀገም የለን ኣብዚ ሚድያ ደለው ሰብ ግን ከምሶም ፈላጣት ኮይኖም ከምሶም ኩሉ ገበርትን ሓደግትን ኮይኖም ተረዲኩም ኣሎ ቀዳማይ ነገር ነቲ መንግስትን ነቲ ህዝብን ይኩም ተጽርፉ ደለኹም ኣነ ክነግረኩም ሹር ኮይነ
እቲ መንግስቲ ብግልጽ እንዳኸደ ከሎ እስኹም ንምንታይ ኢኹም ትሽፍኑ ደለኹም ንምንታይ እዩ ኣነ እሱ ይድገርመኒ ደሎ ገሊኦም ኣነ ንዓኸ ኣይኮንኩን ግን ገሊኦም ኣለው ከምኡ ድገብሩ ደለው ሰባት ኣለው ጽቡቕ ኣይኮነን ሞኒካ በዲላ እንድሕር ኮይና ትተኣሰር እኮ ፀገም የብላን ግን ተኣሲራ ኣላ ምባልሲ እንታይ ትፀገም ፀገም እኮ ደምፅ ነገር ኣይኮነን ክንደይ እኮ ዳኣተው እኮ ተኣሲሮም እዮም ተረዲኩም ኣሎ ኣብ ሞኒካ በፂሖስ ንምንታይ ድሕባእ እኮ ይድብል ደለኹ ኣነ ንምንታይ ኖርማል እኮ እዩ ግን ተሆነ ተረዲኩም ኣሎ ክልተ ሰባት እዮም ንኤርትራ ኣትዮም ኣብቲ ኤርትራ ታሃንቲ በቲ እስኹም ኣዘራረባ ኣትያ ወፅያ ሰብ ስለ ዘለዋ ሶሪ ሰብ ስለ ዘለዋ ኣትያ ወፅያ ክንነግረኩም እንድሕር ኮይና እታ ሰብ ዘይብላ ድማ ኣብታ ኤርትራ ትሪፍኩማ ንኣኹም ያ ንድብለኩም ማለት እዩ ሕጂ ብኣኹም ዝርዳእኩም እንድሕር ኮይኑ ንኣኹም እስኹም ኢኹም ትብድልዋ ደለኹም እስኹም ኢኹም ትተኣሰር ትብሉ ደለኹም እስኹም ኣብ ምድጋፍ ደለኹም ሰባት መብዛሕትኹም ማለት እዩ ጭካኔኹም ስለ ዘራእኹምኒ ተረዲኩም ኣሎ እዚያ ሰብ እዚኣ ኣዲኣ ሓሚማታ ኸይዳ ነዲኣ ሞት ድማ ከተርክብ ተረዲኩም ኣሎ ኣብ ኤርትራ ኣትያ እዚያ ሰብ እዚኣ ናብ ሃገረ ኢለያ ኸይዳ ክትኣቱም እኮ ጽላል እኮ ብሓደ ወገን እኮ ኣነ እዚያ ጓል እዚኣ ክትኣቱ ኣይመረጽኩላን ነይረ በቲ ዝበለቶ ነገር ተረዲኩም ኣሎ ግልጽ እንድሕር ኮይኑ በቲ ዝተዛረበቶ ግን ኣትያ ኦኬ ንበል ግን ንምንታይ እዚ ኩሉ ጭካነስ እንታይ ኣድልየ ኖርማል ናይ ደርግ ወታደር እኮ ነዴታትና ነቦታትና ጦቦምን ርእሶምን ዝቀንጸሉ 82 ናይ ደርግ ወታደር መንግስቲ ኤርትራ እኮ ሰዲድ እኮ እዩ ይሕዋት ሶሪ ንዜጎስ ንምንታይ ይጭክን ከምዚ ማለሲ ንዜጎስ ንምንታይ ከምዚ ጭክን ንምንታይ ይክብ ዚያን ያኸም ሓስከያ ደለኻ ዚያዲ ሓስከያ ነገር ታይ መሲልካ ሚልካ ሓወይ እኔ ሚኪ አሁን እኔ አይረብሻለሁ ሁሉ ድሕሬ ማዕትዮም እኔ ተዛረብ ማሓራ ሓወይ ተዛረብ ፀገም አይከም ስራ አለና ምንሰከ ተዛረብ ድሕሬ ተዛረብ ሚኪ ሓወይ ስቕበሎ ሁሉ ሓሊፎም ካዛረቡሉ አዛረብን መቆጣከ ተዛረብ ማሓራ ይበካሎ ገዲ እኔ እንታይ ሕቶ መጽ መስልካ ሚኪ ልዕሊ 250 ሰብ ዝኾኑ ሲ ረኺብና ያ ኣላ ብሉኻ ፕሩፍ ኣምፁ ተበርካዮም ተረዲኻኒ ሓደ ታይልካ ኣብ ዕዳጋ ረኺበያ ሓደኻ ብስድራ ስልክ ረኺበያ ብላሉ ሕረት ናይ ስድራ ስልክ ኣብን ተልካ ይህበካኒ ሕጅሞ ብፍላይ እዚኣ ጉዳይ እዚኣ ተረዲኻኒ በቃ ፈሪሖማ ስለ ዘለዉ ተወዲቦም ዝመፁ ዘለዉ ሕጂ እዚኣ ቆልዓ እዚኣ ኢላ ትበሃል ኣብ ኤክስፖልያ ገለ ምሳእ ስእሊ ኣለዋ እዚኣ ቆልዓ እዚኣ ተረዲኻን እዚኣ ካብ ትመፅእ ክንደይ ገይራላ ሳኻ ካብ ተርፍ ክንደይ ገይራላ ኣድራሻ ዝበሃል የለን እጅ እንታይ ብሉኻሉ ብዝገበረቶ ገበን ትሕተት ኮይናሲ ክትሕተት ኣለዋ ብሉኻሉ ፀገም የለን ትተሓተት ንወዲ ጣባ ዘይሓተተት ኤርትራሲ ንሞኒካ ክትሓትት ኣብ ሓሙሻይ ዙርያ ጀሚራ ዋጋ ዝኸፈለት ሞኒካ ኤርትራዊት እንታይ ትገበን ሕጂ ንወዲ ጣባ ዘይሓተተት ኤርትራሲ ፀንዐ ከሎን ሕጂ ንወዲ ጣባ ናብ ከዲዑ ናፅነት ኤርትራ ዘይኣመነ ዘይሓተት ኤርትራስ ንሞኒካ ተሓትት ንወዲ ባሻይ ተረዲኻኒ ሰራዊት መሪሑ ክልተ ሕዋት ዘዋድአ ኣብ ድፋዕ ዘይሓተተት ኤርትራስ ንሞኒካ ተሓትት ወላ ትሕቶ ምሕታት እኮ ተረዲኻኒ ፌር ግን ኣብ ፌር ጠጠው በሉ ንወዲ ጣባ እንድሕር ሓቲታ ንሞኒካ ማንም ሰብ ክሓትት መሰሉ እዩ ንወዲ ባሻይ ተረዲኻኒ ኣብ ቴሌቪዥን ኣምፂኻ ኢንተርቪው ትገብር ኤርትራስ ንሞኒካ ክትሓትት ሕጂ ኣነ ሞኒካ ደጊፈያ ኣይኮንኩን ከም ዜጋ ግን ብዛዕባ ፍትሒ ስለ ዝንቃለስ ዘለና ተረዲኻኒ ብዛዕባ ፍትሒ ሕተታሉ ብዛዕባ ፍትሒ ከነሓትት ግድን እዩ ቃልስና ፍትሒ ሕጂ ኣበይ ተኣሲራ ኣላ ትብልዎ ኣለኹም ንሚኪ ተፋጥጡ እዚ ኩሉ ህዝቢ እዚ ኩሉ ኤርትራዊ ኣበይ ተኣሲሩ ዘሎ መን ዶ ፈልጥ እዩ ኣበይ ከም ተኣሰረ ሚኒስተራት ይኹኑ ጀነራላት ይኹኑ ተረዲኻኒ ተኣሲሮም ዘሎ ግደፎ ከምዚ ተራናትና ሰብ فقدو كونتينرن فقدو طابيان فقدو مخازن تاثير زلو غدفو مو ابي دو تاثير لو يزخلو سب تاثير حسب منبر ابي خم تاثير سدرا بيت كو يفلطو حزب ኤርትራ يسر ابي خم زسر سدرا بيت حاده ኤርትራው ዝፈልጥ የለን اي صابي تاثيرات ብሎ ለኩም ስደት መሳኹም ዘሎ ሰብ ስለዚህ ተፈጡ ተኾንኩም ሕጁ ተሓቶ ሓንትና ኮለል ዘብል ኣይኮነን ተፈጥዋ ተኾንኩም ቴሌፎን ሃቡ ንሚኪ نيم باسم زحت تيلن ندحر الله تبلو لكم كونكم سي امصوا تاع تليفون اي نعا خنا راخبك نعنا تنغرنا صقم يله ميكي نمصوا تاع اجندا نميكي يبكمو ميكي خاد حنا رغاغص يلو تيلنا نحنا وانا نحتتنا نعنا سلا صرفنا انا ميكي مصينا دليت فتح اندا تباركم سي
كم زعنت قفعتها ندا تقبرس نمتاخم دمصو زي تخونو مستباهله ترديخاني انا بقى دمص نحنا نفتح نقادس فتح كدبر بصينا امبر مونيكا اجندانا خوينا يكونتن خلاي ميلي تايلكا قصكم كفيتكم سي ابي اترا مسار سيحقد اوف كورس صدقيو حدا زيغا ترديخاني كم مدره قص مطفا ابي اترا صدقيو قص خفيت تبركالو تزغبر ነገር እንተሎ ካብ ሓንሳብ ፈርየና ሃገር ዘምፁ ተረዲኻኒ ዋጋ ከፊሎም ሃገር ዘምፁ ሰባት ሲ ቁንቁላፎም ተተኺሎም ተረዲኻኒ እዚ ህዝብ እዚ ገለ ገይሮም ኾኑ ዝበለ ህዝቢ ነቢ ተወደድ ዘይኮነ ሲ ያይ ሚሊስ ንዓኻ ክትከውን ትብላ ለኻ ኤርትራ ወይ ካብ መን ኤርትራ ሒዝዋ ዘሎ አጀንዳ ቀሊል አጀንዳ ይኮነ ንባዕል ድሩዕ ንባዕል ቁም ብርሃን ንባዕል ጴጥሮስ ሰለሞን ዘይኮነት ኤርትራስ ንዓይኒ ምኪን ክትከውን እዚ በዚ ስርዓት እዚ ስለዚ ያዋት እዚ ህልኽ አይኮነን ስድራኹም ነፍስ ወከፍ ስድራ ኣለና እንደውዲና ታዓነት ሕብረተሰብና ተረዲኻኒ ስቃይ ይሕልፋሉ ንፈልጥና ኣብዚ ግን ህልኽ ተኣታቲና ኣለና ትራያሊት እንዳፈረጥና ህልኽ ተኣታቲና ኣለና ካብ ህልኽ ንውፃሞ እጂ ምናልባት ኣነ ብዛዕባ ምሕታተይ ህልኽ ዝሕዞም ደገፍት ኣለዉ ክንዲ ሓቂ እንዳፈለጡ ብዛዕባ ሓቂ ዝዛረቡ ኖም በዓል ማሕረሲ ብርጌና ሓመዱ ኮይኖም ካሳውሩ እምበሪ ተኣትዎም ዝብሉ ሰባት ኣለዉ ካብዚ ንውፃእ ይኽዋት ንሕና ክንወርድ ንኽእልና ፀገም የለን ባሙይ ነገረካ ይምኪ ገዲፈያ መስበርካተይ አጀንዳ ገዲፈያ ይረክ ካብ ዘገደፍካ ካይን ገድፋና ኖ በዓል ማሕረ ገደፍዋ በዓልና ለና ይተልኩምና ተረዲኻን ሕተቱ ላይ ሓብትኩም መቃለስትኩም ያ ነራ አንጻራተይ ቋ ተቃለስ ነራ ሞኒካ ግን ሞኒካ ንምንታይ መስልካ ሰላ ካብ ሓሙሻይ ዙር ተረዲኻን ጀሚራ ዋጋ ዝኸፈለት ሰለስተ ወራራት ብጉቡ ዘእንገደት ብጉቡ ተረዲኻኒ ሰንከለት ዋጋ ዝኸፈለት ሰብያ ስለዚ ኣነኻ ሞኒካ እንድሕ ፀገም ኣለዋ ኮይኑ ጽባሕ ንጉ ኣብታ ዲሞክራሲያዊ ፍትሓዊትን ሃገር ተረዲኻን ኣነ ሞኒካን ክንካሰስ ዝደል እምበሪ ባዕሊፍ ክትጠፋ ሓንቲ ዜጋ አይደለኒ ጽባሕ ንጉ ወራር ክመጽእ ኽእል ኮይኑ ዋላ ንሕና ንመርሓ ሃገር ተመጽያ ተረዲኻኒ ዋላ ሚሊ ተረዲኻኒ ንመርሓ ሃገር ተመጽያ ወራር ክመጽእ ኽእል ሓደ ዜጋ ኣነ ተረዲኻን ክጠፋ አይደለኒ ኣነ ዜጋ ከም ዜጋ ክሕተት ግዴታ እዩ ሚሊ ኣነ ኣቦኻ ዲኻ ቀቲለልካ ወይ ስድራ ቤትካ በዲለልካ ዜጋ ስለ ዝኾነ ሱቅ ባህል ይብሉን አይብለካን ክሕተት ኣለዎ ግን ብጉሉጽነት ስድሩ ዝከታተልሉ ጠበቃ ትገብረሉ ጉዳይ ኣብ ምንታይ በጽሑ ተረዲኻኒ ትከታተልሉ ስድራ ቤት ብዘይ ሻቀል ኩሉ በቃ ኦፕን ክኸውን ክእል ኣለዎ ኣይተሓተት ኣይኮነን ንሕና ገ ተረዲኻኒ በብሓደ ብስደትም ጠፊና ኣለና ብምጭዋይም ንጠፋ ኣለና እቲ ዝዓበየ ሃገርና ዝሕዝነካ ነገር ማሕሪ እፅራ ሕራይ ሰላም ኣርኪ እቲ ዝዓበየ ዕድል ሂባ ዘላ ከዓ ራእዮም ኩሎም ቶም ዝኣቱ ዘሎ ቶም ዋና ከዳዓት ደም ኤርትራው ንኤርትራው ዘፋሰሱ ሰባት ሚኪ ይቅርታ ኣቋርፀካ ወደክ ባራ ሕዲ ኢለ ፅበየካ እቲ ዝዓበየ ነገር ሕጂ ኣስተውዕሉ ኣስተውዕሉ ከመይ ጌርኩም ክትሕግዝዋ ይኸውን ሓግዝዋ ተዛረቡ ጫው በሉ ኤምቢቲ ኸዱ ይብለኩም ኣለኹ እዚ ኩሉ ሓተፍተፍ ዳርጋ 5 ሚኒት ኮፍ ኢለ ሰምዐ ያለ እዚ ሓውና ሓፍትና 3 ሰሙን ተኣሲራ ኣላ ካላስ እሺ ካብ ውላዳ ተፋልያ ኣላ ሕራይ ከመይ ጌርኩም ትሕግዘ ከመይ ጌርና مسخم الله حجي كما يقولنا كنحجز حجي ጫው ጂ ክንዛረብ ዲና ፔቲሽን ደሆነ حجز وازي كله አታስንጃ ግደፍ ወሕጂ ሰለስተ ሰው ምን ሓልፉ አሎ አበይ አላ ኣብ ጉድጓድያ ኣብ ባዘዳት ሰይ እንደላ እንትን ይፈለጽ እሺ ኤቪደንስ አለ ግን ነገር ስማት ኤላ ይማነ كلهم أوردهم مجمرة كلهم أوردهم زمزارة بدلو لا قدام نفس حسابه هي بقى سقول نفس حسابات فلا بجزياد ليه تتزارب أب تناتا جزياد دخون السب كيزارب عقم هاليكم تملوا سلا أيكونوا بوجق عايت قالوا نعل نتي عن النتي عقم هاليكم أب جزياد سكتاتها نعم تادي قصرعت أب جزياد تزارب بس من أجابه زاربي حفتين من أجابه قرقون دافي أنت من أجابه يونك أباش أقواري مسألة هي لا عن ميلي مايكو كلهم تسحب عليكم ولا حجي بجاهم بكبرت كنا ياهم وليدكم أنا إلى يعني مكي ولا ترد دلني
مرة سمعني اللوزي قداي اوكي مانيكا ولادة لوه اشي ابلا ولادة ابلا نساء تفعلي لما لو اوكي اذا كله قرف وحجي كما يقلنا كنحجزا دمت نادينا عاونا قالك نقبر لنا اوكي حليف له زي كله حليف له حجي كما يقلنا كنحجزا انا حفتنا عبا حفتنا انداز عبا حجزني أنسى بعد عطا كوردكم يحجي هذا سبي الزارب أمه أبزي كدوم قراي كونكوناني تزارب السخد ما تعطى بليو انتيو ميت أرجوك مكيني أنا اللي سرت ميكا هاوي قول عاكو يدك سيلاتك قول عيدك سالخوس قول عندك دكوس كي يتزارب دلخو الموسخهم كتزارب وخلوهم وكوي تقول نعم ساتات بجاها بقلص نحيمو مو كدمت سمت غالي خزوم ساتات كوفي لهم سلازة حد أنت حنسى تعرف قدف قول أزدك سايكون قول أزك أتل دمسي لكم إرتراين كنقرأكم حنسى تزارب يقول الصغير بحاصر كما يقولنا كنحجزنا حجي قطعنا إذا كله زرابة نقر في حجي آتي على كلاس وديو كما يقولنا أنا كنحجزها دمت نادي عاونك نبل نمسا أبنات كما حجي سبسرة الأكب حراي دمتي يلناي كن سبورت يلاي تمانيت بنيكات صباح انت كتبل من عايده قفني ميكي الا ودي حاجه كل ماني مسايد دويلو ماني فتنو كتحفريها تبجاهم بكبرت استوى الحجي الله تاثير راستيت أبي لا تحسب أفريقيا fucking an African prison. إمني حانتي باكو قصاد مثل تعسر ثلاث صومن عبا بتشغل بحكي حزين له. It's not fucking funny man. How are you gonna move forward? Otherwise leave. I don't care man. نعي يصرفني. I don't care. جن كم أدي كم ولا دلني ما رأي يسمعك هايو. نساك أجابنا أي قتلتن أي سرقتن أي نتايجر أي حرمتن تايجرا قبلنا أي كلتن أوكي إذيك ثلاثة سمين يحجي حليفه كما يقولنا هنا أيدينا وهاب أي ترى كما يقولنا هنا كنحجزان نزارب كما يقولنا كنحجز حجي petition ديو سلام انتينا نقبل أو كنبلا لنا خلاص حجر حتى كي إلو Yeah, it's okay. But can I ask you a question? Do you have any ميلي خوداخ ميلي حسب نعم حسب نحن عندنا نو بس سايد بقى حرد بقى ኧረ ማይኮ በእናትህ ተረጋጋ አንድ ጊዜ በእናትህ ልጨርስኝ አይ ተባርቀኝ በቃ መሐሪ ወደ ልጅቷ ተስተኛው ስላለች ነው ኧረ በእናትህ መሐሪ አሞንጎ ስለዚህ ተቋረጠ እሺ ጎን መሐሪ أنا سيتي وأنا جالس أنتكم على سعي محاري ود الحريات نبر مدوم ناي محاري بقى محار ود أبجزينا نزار ميكي جزينا سرعلنا مايكل أبغون يدلها ما كانوا من نورا ويز النورد كم يجرى حقونا كنت زار بمحاري ود anyway حسب كسر عكمي دحريو ميكي اللي يتزارب هذا سب كاميت كيوتس دامتلنا ميكي اوكي ثانك يو anyway انت على بسرك عزيا قون عزيا مساء تسالته سئلي ابز تيك توك رينا يلنا مساء زنبرت سبي عزيا اوكي مساء زنبرت ترديخاني معرخ اندز بروف اندحر تزارب الله خوينا اتو غداي اوريدي كولنتي خالا انت على بسرك نهزبكم تطوبل መንግስት ደገፍ አይደልኝ መንግስት ደገፍ ዝደሊ ምናልባት ከቢድ ሓደጋታት ከጋጥም ከሎ ኣብቲ እዋን ደገፍ ከድልዮ ኸውን ኣብ ከምዛ ዓይነት ናይ ውልቀ ሰብ ጉዳይ ኸውን ከሎ ግን ምስ መንግስት ጠጠው ኣይትብልኒኻ ወይ ብሓደ ሰብ ጌርካ ትረዲኻ ናይ መንግስቲ ዕቤቱን ውርደቱን ኣይተምፅን ኢኻ ስለዚ ኩሉ ግዜ ምስ ህዝበይ ንህዝበይ ምስ ሃገረይ ምስ ህዝበይ እንድኹም ትብሉ
ስለዚህ ካብቲዮም ህዝቢ ሓደ ዝኾነት ረዲኻኒ ሰብ ተኣሲራ ኣላ እዚኣ ምሳ ዝነበረትካ ትነግረኩም ኣላ ፕሩፍ ኣበይ ዓዳ ኣበይ ተዶ ወይ ካብ ገለ ነገር ክትብለኩም ኣይትኽእልያ ስለዚ ሕተት ኖ ኣያሰርናያን ዝብል ኤምባሲ ተልካ መልሲ ይሃብ ንዓና ይሃበና ንሚኪ ደው ኢሉ እዚኣ ተካይዳ ዘለካ ጉዳይ ከምዚኣ ትኽክል ኣይኮነትን ኣላ ተባለ ኣነ ኣታ ብጃኻ ከም ትዛረብ ሶላይ ከም ክመፅያ ናቲ ዕላማ ከመይ ገና ክዕፀዋ ካልእ የለን ሶልካ ሓሳብ ግዜና ክንጥቀም ኣውል ሓትኩም ይበለክን ግዜና ክንጥቀመሉ ሓሳብ ኣብ ግዜ ይዛረባሎ ሓሳብ ኤኒዌይ ወዲ ለኹ የቀፅሉ በቃ ማይኩ ተሃዊኾም ኣሉ መብዛሕትኡ እኔ እወጣለሁ ኣራይ ናይ ሚኪ ሓንሳብ ናይ ሚኪ ክዛረብ የሚከዓወይ ኩልኩም ሰላም ይሕዋት ተረጋጊና ተነዛረብ ድሓይሽ ኮይኑ ስማዓኒ ማለት እዩ ሚኪ ሰላም ነው ማይኮ ሰላም ቁርብ ድምፂ ብርታዓኩም ሁሉ ግን ኣነ ሓደ ነገር ክዛረብ ማለት እዩ ሕጂ እቲ ናትና ናይ መንግስቲ ዝኾነ ብመንግስቲ ደረጃ ስለ ዘይወፀ ደፊራ ዝሓፍትና ተኣሲራ ክትብለና ኣይንፀበ ተኣሲራ እያ ትብለኩም ደላ በቃ ተኣሲራ ኣላ ከመይልና ድምፂ ንኹና እያ ትብል ደላ ምስኣ ከም ዝነበረት ካርኢና ኢና ሕጂ ማይኮ ሓንቲ ሓሳብ ዓንተ ወይ ኣምፅኡ ነይሩ ማለት ናብቲ ኤምባሲ ኣብ ከባቢና ዘሎ ንሕተት ንዛረብ እዚ ኣይልና ነይሩ ሕጂ ኩልና ንሕተት ወላ ሓንቲ ፀገም የብላን ኣክንዲ ሚከ ሕተት ናብቲ ኤምባሲ ምባል ንሕና ኩልና እሱ ንዓና ሓበሬታ ሂብና ኣሎ ኣክቲቪስት እዩ ንሓደ ኣክቲቪስት ዘቕረበ ከዓ ናይቶም ኣብትኮም ዘለና ስራሕ እዩ ዝኸውን ማለት ስለዚቶም ኣብኮም ዘለና ብፍላይ ዞም ኣብ በርሊን ዘለኹም ምሳና ብሓንሳብ ወላ ሚላ ሓወይ ከማን ቴሌፎን ሞ ንራኸብ ተራኺብና ንሕተት ወላ ሓንቲ ፀገም የብሉን ሕቶ ሽዑ እቲ ጉዳይ ንዓና ዘይምልከት ልዕሊ ዓቕምና ተኮይኑ ወይ ጉጉይ እንድሕር ኮይኑ ኖ ተጋጊኹም ኣለኹም ተባሂሉ መልሲ ዝወሃበና ሓደ ንፁር ሓሳብ ሒዝና ከዓ ንኸይድ ማለት እዩ እንድሕር ኖ ኣይ ኣብ መርመራ ይበፅሕትን እቲ ጉዳይ ስጋዕና ኣብ መርመራ ትቐርብ ተፀበዩ ንግዜ ኣብ መፀበይ እያ ዘላ ተተባሂሉ ከዓ ኣብ መፀበይ እቲ ኣሲራ ዶ ኣይተኣስረትን ገለ ዝበሃል ዶሎ ግን ምስኣ ዝነበረ ኦኬ ሲስተር ዳሓን ንእሽተይ ሲስተር ይምልክተና እዩ ይምልክተና እዩ ጥራሕ ተረዲአኪ ቁርብትና ቋንቋ ደይኑ እንታይ ብለከላ ሕጂ ودهان أي تحضر أنا يرداني إلا خمناتك حسابي أنا زهب زلمكو تناي قانقا دا يمردا يمبرت أجمع يقولون حج نحنا كلنا إخواتنا بزلنا كلنا إرتراوياننا كما يكون جمير كحساب زب تحت زل حونا مالد سلازي تودد بابيلنا نحتاج أكتيفيست سلازغونت أكتيفيست إذا حطوا اللابز هون علم تردي غمني حج نتاي مالته إيه حدا قاعدين يبكى العالم مايكل يبلك الله إزي urgency SOS يحجي حالي في متعقلة إزي أبوان حجي كلنا ناكن بقى صلنا إزي ناي مسك تبعي إلا نو تماي كتحق زايها حفتنا أنا سنة همو محرح ويمني حنسا هيتو تون بانيش تيتسممني أنا يترف سقط زارب كن ويقل دايكونا سي كلا ونا تابوز حق زي الشريعة دبلني ما حزاي ولا نعود ترديغني وي كمز فريندز عينتنا مالتي كونتاكتون نيرنا حج انت يقنبلا له خوم سلاز نبرنا ديكون سي ابزخونا عالم اكتيفيست انت دا تسميعو وي عبيت ميديات دويلنا بتهاجر نافت منغس يرغاغصا وي كا اندحركم تزي تخايلخا اتزولو زيغا صقط قبر سلازغونه غبونا ايو بخال بيتي نقفيتا نايت منغست عين رايو كالي غن انت ميك حوينا عاخا تخبلكا حانتي مستي زنبره بوليتيكال ናይ ቅድሚ ሕጂ ዝተኣሰሩ ገለ መለ ወላ ሓንቲ ደተሓሕዝ የብሉን እቶም ካልኦት ንኹስተ ዘይመሓረዶ ንገለ ንድርዕዶ ንቢተወደዶ ገለ ዝበሃል ምስቲ ፖለቲካል ኢሹ ድተሓሓዝ ስለ ዘይኮነ ኣብኡ ክስታይ ኣይንግበር ማለት እየ እቲ ካልእ ግን ኩልና እዞም ኣብዚኣ ዘለና ዋላ ንራኸብ ሞ ኮንታክት ንግበር ይሕዋት ክነግረኩም ሽዑ እንታይ ስጉምቲ ክንወስድ ኣለና ከዓ ንዛተ ወላ ሓንቲ ሓበሬታ ሂብካ ንመንግስትኻ ንኤምባሲኻ ሓቲትካ ማለት ነቒፍካ ማለት ኣይኮነን ኖ ጌጋ ኣለኹም እዝንዝንዝን ناتكم جيجا يوم قبلنا خيلي وجيجا أنا هتقبلنا سقنا بالشد بدحري مالتي بس إيه أنا زي أخذ لك هذا اللي ميك حوي قال أبزر أنا عرض تنكرنا بالنت زر أنا بقال لا ثانك يو أنا بدك أنا كودي أخجي
اجانا خمل سولم دي انا دي زار ميكي ميكي قد ما يكون زارب كان دحن حسب مو ميكي دي قالت بل الله بقول لي قد ما يزارب كان دي حسب الا انا مجمع تخرداك انا خم حوقي انت كنت عني نسخه سمع اذا ارجنسي اجزوا او صوا خلاص انا كنت تزاربكم ما زربا كما قلنا هنا كنجمر كما قلنا كنحجزها زربا بزحوا ميكي هبنا بنع خلينا ساعات قلنا اوكي تزارب الصغار فكرت بدلها وانا هبنا دقيقه من الزرع هبنا لك تزارب كل كبرازه تزارب لك حجي تايمي قال مسلكم حوات كازم لبمات كلهم بعد ميكي سلام بحبنا على ولشي ابو قد كلهم حوات بعد ميكي تزاربوا طنيحهم حجي ميكي بغدا قد يفعل كذا على زياد كم سبقن حتى للنعغة أبدي أس أنت فتحت تكون تخلد حفتنا ذي تخونه جبت إنك يلا كم تأثرت ذي تأثرت أنت اللي خاطر تأثيرون بما قصد زي كنا بقول كسبت حتى تخلي على سبيا تحاتي تهات وطيا لمن تايق نبدي أنت عين من أنت محل في الغير ذاك نعغة ما نسيت عايز تكون خد بالله هنصب صنع مو حنصب كحتى كان زي كويس أجمعكم حنصب مو كنقرأك نيرترا نصعد وصعد حزبي توديا حزبي لما فتح يمتص هو أن من تاي أبتي هذا جبت إنك لك تأثير عليك أبتي الزمن قد أكلت كذي تحاتي ما تقلق بين هذه كلها تعاونين حتى سأكون كان سأكبلنا يدن معك نقرأك كتزاربنا يتفتنوا نحن نبدلنا كل ما لسه تأثير عند حركونا تأثير هذه نونا حساب وجههم نعم باميكي أنا بنزل بدي أحد أكلم ما بيسألني تزارب زعما مونيكا تزارب زعما تي تحطوا للخاجن نعيت حتى ندحر كوينكا لا عليه خايد من لسالك ما لسالي أنا حتى كالي اللي هو نمتى يفكر مقطع أكل كذا هو ولا تلك أنا متى وقت عند متى أنا من أحسن محل من هذا لون نهلها أنت ملكتي سنة ما نقرأك أنا صنع حساب تملكتي كرد أكاي هذا زيغا إيرتراويت وانستيتي كابزلاتو هاجرني إيرتراعتيا دمصات فيها دمص خون على الخو تايت سجمكا أبي أما فتح أبي أفتح لا يتفلني خان أبي مدرتي نايت أنا مدرتي هذا معادن في الخان مدرسات الغيار فتح لا يتفلني أنا حتى خان يقول أنا أنت هون ده يمتص فتح هذا أنا أفتح هاجر نروي تقمت نسخان كم ذخماي فانك أفتح هاجر تتكا أفتح إمباس بدأ يتعدد له ما تلاقيه كم كذا السخاك نقرأك أنا أنا أبزد اللق وتردي كله يقول كم زي كالوت أبصوفا كوفيلوم جنزبكم اندمج يرتقو كم عندما عند حسوهم كمود سرح سباي كونكون أنا بزي أسريحي بلك اللقو نحزبي دما كبركت دمت أفو سبي السخم جنزب اندهابكم دحسوكم سبيكم تفتو كنقرأكم بزي ما عاد بتزاربناكم نيرنا ترديكم علو رأسون ما أكورون حبيتو كوف دبل سبيكم تفتو جنزبكم اندابلع سلازي أنا ولا هانت نقر مونيكا تكفاري كونكون كالي كونكون كم سب أو النت السخام صباحا نقو اندحرت أفيقا اتقدم لميدكم وزيت فلتو ديمقراسي يلمدكم علىكم أبي كيدكم بلكم علىكم حتى بلكم علىكم إذن نوري كونن يا رجل نوري كونن حساب حوات ناتيا ساعدوا ناتيا حوات حساب مو نسمع بس حسب كترحنكو انت يا ترخب انت كبلو قايم حجنعو ما بقزيا ودايو عبزيا ودايو نعو انا عبزيا نخنزل اتحسب نسقبلين على ابوه قبر دغدف يا متخي قبر يا متخي اتحسب نسقبلي بجخي ابزيا موزار بنعو عتي سمعي انا خنقركي كيف امبسي سمعت انت كيف امبسي تتصفى انت يقبلوا كاين عتي
أتنقرأ كله كسام مودة تخودك كابزا ماس ميديا بعليك تفاك كندي كسام مودة كابزا ماس ميديا بعليك تفاك سبعة ميك عنصر عنصر أنا كوردا كامل نمو سوات مسيود إحنا خنزرب نماني قاتل ميك سمع على غني نماني قاتل إحنا خنزرب سنسود أنت سنسر عبد برميلي ميكي عبد الصبر دبال نقر ديلا السخاك نقركا ناتي غزا خفي تخزارب خيل يكون ميكي ناتي غزا خفي تخزارب خيل أنا لا وصارب بقى ممكن سؤال جزء حلو له جزء ودي سوق جزء أتزارب فرح ديو ميكي تايو حق نتزارب فرح ديو مساكيت أنا نحن تزارب قنعة مسلي بالكاد حسب وشيء انت يا لو ام سيد الزارب انت يا لو ام سيد الزارب زيقا لو دي مسألة خزارب كلا دي مسألة خزارب كا تايم كتكن تسخاو قنقنا تتحز بكا إينا نسخاو ود بدحرية أنا جدناتي أنا خزارب كله خاطئني لكم سمعوا ود الصغار ود تزارب الصغار نقرأك حساب اندحراتي كان تزارب يا حقي ميكي حتى تسأل عن الخمس جنيه فلات أمه حتى حتى مخالف فلات أنا حتى كله متمل سلفتن أنت حديد ما تسأل كادو هذه آسي حتى مونيكا حافتنا يا أخي اتفقنا يدلنا تهون ولا حد جبتنا نقدر يلن كان أي نقدر كا حسب سمع كان أي نقدر كا ولا يخون مو ذا سبزية زحتت الليوات حتى حديد خاطر احنا قلت مثلا كم سبب نمنتاي افتد ملكوتا حقا تخون افتد ملكوتا اكركتك زي تحت ابي اسمعني اذا ما انت سيدي اذا ما انت سيدي ادهم لمنتاي تاي تصنيحها لمنتاي عندها اتيا تصنيحها انت تفلت عندها لمنتاي اتيا تصنيحها اذا ما انت سيدي تعال ما حلف ولا خلني يشولدو اسوعل أوامو أنا حجي المثالي بكالو بزك هيدا زي بزيد قبرو دلو حجي سبعات يدسر اندحر كوينو كالي سبب كاتو اي كالي بلا لخوكو أنا كو قلت سجيري دزار بكالو أرعايا خدكون تخير مونيكا أبتز خدتو اندحر زي وزيا كالي سبب كاتو اي كالنيو سلازي قبني نبعلو نهزو بوسي تردي كالو يعز فريحين كأتو سيتب لك أنا أتفكر بدك من قصي أترى معنا خندي ما يكون فلتي خم حرم مخان من قصي أترى أيكون أني زيجو نسأل أتفهمان مو زعبا زباو قنبر حسب مو زعبا زباو قنبر من قصي تبقى كلها من قصي سبي من قصي ركلام ميكي كنزارب دني كعون زارب دا نيمو داتا زاربانا نيمو داتا أبناتي جزيز كون سكي زارب نمو ميك دحر ميل تعاطوا زارب عطا سلام تزارب كاكو تزارب كا دويلة تسبيكم تزارب كا سلام حساب ميكبر كورد كامو حساب كنغركم ابز غزا بزابا مونيكا يدزارب دل ناي حد سب كي حتني بزابا مونيكا ግን تزارب تريليخا እቶ ኢናፍ በቃ አብናተይ ግዜ ዝኾነ ሰብ ከይዛረብ ሕጂ አብናተይ ግዜ ተዛሪብ ሚኪ ልክዕ ከምታ አብናተይ ገዛ ድበካ ናጽነት ተዛረብ ያና ኢናፍ ሓደ መጀመርታ ንዝኾነ ይኹን ኤርትራዊ ክርድኦ ደለዎ ኤርትራ ትበሃል ሃገር ኣብ ደስ ዝበለካ ሰዓትን እዋን ግዜን ከምዚ ከማ ክኾልታ ፍበፂሕ ካያ ትመጽእ ሃገር ኣይኮነትን ናይ ብሓቂ ክትሕለቐላ ትደልይ ትኾኒ كيت ازي كوي ازي نعقدكم ازي عننتكم ازي ترديكم على تعبيتكم ازي ريخا ازي حسب ازي فتا يكونتن قالا وين دما كتزاربو قالات እንዳተንተባተበት ትዛረብ እዚ ኮይ ብድዒኹም እዚ ብድዒኹም ኤርትራውያን እዚ ብድዒኹም ካለ ወላ ሓንቲ ነገር ይብልኩምን ሪኻ ጭካኔኹም እዚ ንሓደ ዜጋኻ ቋንቋ ስለዘይ ከኣለ ሪኹም ከምዚ ጌርኩም ይኹም ተፋጥጦ ከምዚ ጌርኩም ይኹም ትድህሉና ነርኩም ወላብቲ ኤርትራ ኣምሓሩ ትብሉና ገለ ትብሉና እዚ ኮይ እዚ ድሕርቀና ደሎ ናትኩም እቲ ብድዕናትኩም እዚ ኮይ እዚ ኣጓል ፈትያ ኮነትን እንግሊሽ እንዳሐወሰት ትዛረብ ተረዲኩም አሎ እስኹም ክረግመኩም ዶ ሶሪ
بتي أبدقت ولدو دلو ودخم بتي تولدو أنا حسب كرقمو مي مايك رف نو كرقمو لو أمزيو نو بحكي لك بتي أبدقت ودخم يبتي هنا تي مايك كده حسب انت ميكا هاوي حنساب انه بجي حتى هنكا ناتاتشون النابو just first of all I have a question for Ella حتى له do you have any proof or any evidence she is in a prison no سمع استو دبلو تقبلوا لي سلام سوري دبلو تقوانقاس تقبلوا no I'm going to ask for her first of all لا حتى له مغنياتو I would like to know if you have any evidence she is in a prison No, قدف هذا حنا يتحتتا. I have to ask تأثيرات ولا لا so if you have any evidence first of all. No, بك أي تواتروا أنت أي تواتروا. He's been inside for 3 weeks. خلاص. أنا حمو. Sorry ميكا عاوي حنساب بجها. ما يكون سلام بلد سنياتها نمنتاي تقولوا نمنتاي تحتوا أو شيء كله حنساب بقى لي أو شيء نمنتاي نمنجستهم دي تحتوا. أنا تعال لا حردان بحق مراجعات ورقة اللي واقعين ده مراجعات نجار على واقعين حتى لو تأثيرات للزبالة no أي تحتاني ها سلام سوري أي تحزلي وما ندهري واحد زي بالله أم تاك زارب ده أم تأثيران أي تأثيرات مراجعات صحيح حاسكوسي كم يجري بيت صحبة عتيق حتت مراجعات نحر زي بالله يسي تحي زي حتت no أبي إرترا أتي الله زي سبزي مش هو أتي الله وديا أبي الله هو إرترا أتي الله أسير ما لا تكون تناتا ميكي حسب مو ميكي هاوي إرترا أتي حسب تراجع ميكي تراجع نسات أسيرات للزبالة لا السوق تراجعوا أنا يرجعني يا رجال بس ناتكم تكستايد حرق ندلو أنا لا ناتكم ما يتولنا أنا سي دفلت أنا قريب لين تأثير أنت إلى رجعتني هذه خيلة حتى مثلا يو وأنت إلى كحتى تخيلنا تتساتو ولا تسخاتو ولا زلقان كحتى اللغة البعامي أبدي أجن كالك توره زلوا تاخد توره زلوا أنت يا حدا رجعتني هاتكم كون كلا لنا كسب نحجزات وصعدوا تفتح دخن بس مسارة خن الرجاجات كلا لنا مجمع رحمة زلوا مسارة من رجاجاتي عند حريت أسيرة خوينا خا الرئية زلنا حجي عبنا جرالو حدا سب عند حريت أبتود بالي خوينو حدا سب أبتود بالي عند حريت خوينو تودب ناتو سرارة حلوه ناتنا ميديا أكلات الله أنت يبحال نفلت بوليسو نصري حقتاتو فلتي بعلي دي بوغن دي تحت هاجر أو سمعتات دي جوز كتصرف كتسبق مثلنا يتودو ونسلة تدون أنصار بوليسو ممرحيتاتون ونسلة زخنة أنا أكلنا يتقدفي أنا هقدف يزبل سب كون دحر سبق الله خوينو هقدف سلامنتاي زن غيركا سلامنتاي كمزيل كاتسعرفن تسبقن ممرحينا خمزي دي بوليسنا خمزي دي لخحاتت بدنا تعلو مخصنياتو زخونة سب نتي مسلي أكال نايز ودب يندعبله بشيم نايت ودب نبعلو هكدفاويتي إلى ميديا ممساون نبعلو نفسو زا أخاله ناتو حتى اللو مخنياتو هكدف يندعبلت وي هكدف كي كونت هكدفاويتي إلى عند حرقوينا بشيم هكدف سفت تصرف زلا ويون أكلنا هكدف كوينا ناتو هكدف ناتو ناي ميديا أكلات اللو انتاي سبخ انتاي زارب أتصبيغ زفلتيو أبزز تقاقي سب سلمتاي زغير كايلو حتت يخيليو نزخلو زي دمدام ملسي زخونا ناقن تامي جمع أحمد دلوان نزخلو دمدام ملسي زخونا بلك تأثير هذا أي تأثيرتن حدا نتصر زخونا سئلي كلو ناقل اللو إذا مسرق عقصنا حتى زغل أكل كنا حتى نخل قبناتا انتاي مخانو فليتنا خا نتهزبنا خنرغاغو يغبا قاو حلفو جن اوكي اندحر دقا تأثيرات صنع كابزو كله ميدياتات صنع ازو كله ميدياتات يزربالو بقى ترديكالو ميدياتات يكون ابز نبعلو 2500 سي دهيناتا زحتتي ترديكالو سلازي نزه كنا مجمريا زامير دان سغاندي خمسي خايا حجي ساخ تمساخ لها بروف على كادي لحتى كان انت اسرسي بروف على كادي do you have any evidence ميكا حوي do you have any evidence
ሕጂ እዚ እኮ ኣነ እኮ ድገርመንናትኩም ሲ ኣብ ኤርትራ ሲ ፃፀይ ኮነትንሳ ፃፀሲ ኮነትን ንዓይ ደይኮንካ ክትሓተኒ ድግባኣካ ኣነ ሲ ፍንጭ ሂበካ ኣለኹ ተረዲካሎ እንድሕር ሂበካስ ንምንታይ ስኻ ተመሊስካስ እንታይ ተኣሲራ ኣበይ ቦታ ኣበይ ናይ መደብር ትብለኒ ኣለኻ እዚኣ ሰብ እዚኣ ብለካ ኣለኹ ሰራሲ ርግፀኛ ዲኻ ብለካ ኣለኹ ኣነ ምእሳራሲ ርግፀኛ ዲኻ ብለካ ኣለኹ ደይ ምእሳር ኣሰኻ ርግፀኛ ዲኻ ኣነ ብለካ ኣለኹ ዝኾነ ሰብ ኣትዩ ኤርትራ ብሰላም ከም ዝመፅእ ዝፈልጥ ንምንታይ ከተኣሲራ ኢለ ክሓስብ እሞ ኣነ ንምንታይ ከተኣሲራ ኢለ ክሓስብ እዋ ሕጂ ሪኢኻ ኣለኻ እቲ ፀገም እዚ ንሕና ንብል ዘለና እንለካ ኩሉ ሰብ ምስኣ ዝነበረ ሰብ ይምስክሩ እዮም ኣብዚ ወፂኦም ኣይዛረቡ እምበር ብለካ ኣለኹ ብትክክል የምፅዎ ኣለዉ እቲ ጉዳይ እስኹም ግን ንምንታይ ኢኹም ተሓግብዎ ደሎ እንድሕር ድማ ክትሓቱ ደሊኹም ኣነ ዝብሎ ደለኹ በኣለ ይዛረበኩም ኣለኹ እስኻ ሕጂ ክትገብሮ ዝግባኣካ እንታይ እዩ ከም ሓደ ሰላምሲ እንታይ ክትገብር ኣለካ እንታይ ሒዛ ክገብር ሓብሎ ኤኒ ፕሩፍ እንታይ ክገብር ዝኾነ ጭብጥን ሰነድን ክሓስኩሲ ከመይ ገይረ ክሓትት ዝኽእል ከመይ ገይረ ክሓትት እንታይ ጭብጥለኒ እንታይ ጭብጥለ እንድሕር ተኣሲራ ኮይንካ መረጋገፂ ሃበና ክንሓትት ሰላም ኣብ መንጎኹም እሞ ክዓቱ እሞ ሕጂ ሚኪ ይብለካ ኣሎ ሃበኒ ፕሩፍ ተኣሲራ ኮይናሲ ርግፀኛ ኮይና ክንዛረብ መታን ፕሩፍ ሃበና ሰላም ናይ ክልተ ፕሩፍ ዳሞ ኣብ ሃገርካ እኮ አይደለ ኣብ ኢትዮጵያ ይኮን ተኣሲራ ኣብ ሃገርካ ተኣሲራ እንድሕር ኣላ ተሓትትና ኣብ ሃገርካ ኣብ ሶማልያ ኮነት ተኣሲራ ሚኪ ተኣሲራ እንተላይልካ ዝሕተት ሕተት የለ ሕቶ የለን ተኣሲራ በቃ ኣነ ከነገረካ ተኣሲራ ኣላ ተኣሲራ ኣላ ከማን ሕተቱ ሚኪ ተኣሲራ ይብላሎ እሞ በልዎም ሚኪ ተኣሲራ ይብላሎ እሞ ሞኒካ ሓቅዱ ተኣሲራ ኢልካ ሕተት በል ሚኪ ኢልና በሎ هجت بريه الكلام زي تأثير أخي مع الجوز يعطي تزاري بعدين ما له شيء مدلهم سلام قبل السامع عند حر مسكير أخي أبزي ميديا متى تأثير نير عند حر لا تكون كأنت كتبلو يخو سكان جرو أتامي كخمس جيل كات زرب يلا نايقول زرب بين الزرب أنت هاي تجبرو سكان جرو هاي تأثيرتني لكم تكاتو أدل لكم سبات እንድሕር እዚኣ ሰብ እዚኣ ደሃን ተኣሲራ ይበልናን አይደል ያኔ ተኣሲራ ይበልናን ኣይ ተኣስረትን ኣይበልናን ዝፈልጥንያ ነገር ስለዚ የለ ሙሉእ ሓበሬታ ሃቡና ንብል ኣለና በቃ ሞ ሕጂ ሰላም ኣነ ነጊረካ ጌርካዮ በቃ ሚኪሲ ካብ ሓደ ዜጋሲ ኣብ ወፃእ ኮይና ንኤርትራዊት ትጣበቅ ዝነበረት ቆልዓ ኣብ ኣስመራ መስኣተት ድሃያ ኣጥፊያ ኣላ ኣበይ እንታይ ኮይና ሲምፕል ዩ በቃ ተኣሲራ ድያ ኣይኮነትን ገለመለ ድሃያ ስለ ደጥኣትሲ ተሻቂለ ኣለኹ ሓግዙኒ ኣበያ ዘላ ሕጂ ንግደፎ ተኣሲራ ድያ ኣይተኣሰረትን ነቲ ገዲፍናዮ ድሃያ ስለ ዘጥፋትሲ እንታይ ኮይና በቃ ተሻቂለ ይብላ ኣሎ ሕጂ ነቲ ክስታይ ንክን ኣስሮ ማለት እዩ ኦኬ እዚ ከም ሓደ ኤሪትራዊ ግቡእ ሕቶ እዩ it's very healthy ሕጂ ንህና ንደልዮ ነዚ ጉዳይ ሓደ ሰባት ፖለቲሳይዝ ይገብርዎ ኣለዉ እቶም ድቃወሙ ድዮም እቶም ብጣዕሚ ንድግፍ ኢና ዝብሉ ብጣዕሚ በቃ ተቃወምቲ ኢና ዝብሉ በዚኣ ጉዳይ ክልተ ክስተይ ገይሮ እሞ ነቲ ጉዳይ ይገፍሕ ኣሎ ንህና ድማ እዚ ጉዳይ ክገፍሕ የብሉን ሶ ሞኒካ ኣቤላ nobody knows ሕጂ ኣነ ንነብሰይ እቲ ብናተይ ሎጂክ ሞኒካ ህግደፋዊት እየ ባህለይቲ እያ ሞኒካዊት ህግደፋዊት ሶ ኣብ ኤሪትርያ ኩሉ ሰብ ምእታዋ ይፈልጥ እዩ ኣይወፅአትን ድማ እሞ ኣቤላ ሕጂ ብሓደ ወገን ሚኪ ይፅብቕ ኣሎ ንህና ድማ ዊ ሜክ ሹር ዳት መንግስቲ ኤሪትርያ ክሪቲሳይዝ ንገብሮ ንክንገብሮ ሓሚማ ድያ ሆስፒታል ኣትያ ድያ ድሃያ ጥፊያ ዘላ ተኣሲራ ድያ ሓደስ ኣክሲደንት እዩ በፂሕያ ደሎ ኦር ኣብ ሆሊዴይ ድያ ዘላ ኦር ከም ሓደ ህግደፋዊት ኣብ ስራሕ ድያ ዘላ ካብ ሓሙሽተ ሓደ እዩ ዝኸውን ዘሎ ኦንሊ ምእሳር ጥራይ ይኮን እቲ ሕጂ ሰብ ኣሻቂልዎ ዘሎ ድሃያ ጥፊያ ኣላ እዚኣ ፀሪት እያ ግን
ብዙሓት ሰባት ነዚ ፖለቲሳይዝ ገይሮሞ መንግስቲ ኤሪትሪያ ከምዚዩ መንግስቲ ኤሪትሪያ ገለ መንግስቲ ኤሪትሪያ ነቶም ማራ ነቲ መንግስቲ ኤሪትሪያ ደሓሲ ክስታይ ይገብሩ ዝነበሩ ሰባት ከማን ኤሪትሪያ ኣትዮም ክወፁ ንሪኦም ኣለና እንታይ ስፔሲፊክሊ ኣብ ሞኒካ በትሉ ዘሎ ሰው እታ ምሕታት ሕማቕ ኣይኮነትን ነቲ ክስታይ ኮንክሉድ ንምግባር ግን ኩልና ኣብ በብ ዘለናዮ ቦታ ኤምባሲ ኤሪትሪያ ኣሎ እቲ ኤምባሲ ኤሪትሪያ ሞኒካ ተዓሲራ ድያ ገለመለ ኣይኮንናን ንብሎ ግዱሳት ዜጋታት ብዛዕባ ሞኒካዊት ድሃ ምጥፋዓሲ ብዙሕ ሰብ ተሻቂሉ ኣሎ እዚ ጉዳይ ድማ ኣብ ካልእ ቦታ ክስታይ ይከይድ ኣሎ ነዚ ጉዳይ ሲ ህፅር ክስታይ ንክንገብሮ ሲ ድሃ ኣለኩም ድዩ እዚኣ እኮ ቬሪ ሲምፕል እያ እዚ ኩሉ መዓልቲ ከማን ኣብ ሓደ ሳብጀክት ዴይ ኢን ዴይ ኣውት the last 1 week ገለመለ ክስታይ ዝገብር ነገር ኣይነበረን ምስ ገፍሐ ግን ፖለቲሳይዝ እዩ ዝግበር ዘሎ እዚ ድማ ጣጣው ክብል ኣለዎ ሶ ብስርዓት ኤምባሲ ኤሪትሪያ ኣይትሕተቱ ኣይብልኒ እዩ እዚኣ ጉዳይ ስለትዘለዓለት ድማ ነቲ መንግስቲ ምትሓት ኣይኮነን ካልእ ጉዳይ ኣይኮነን ከም ሓደ ቅዱስ ዜጋ ትማሊ ሲ ንብዙሕ ሰባት ክስታይ ትገብር ዝነበረት ናታ ሕማቕ ይህልዋ ይኸውን ፅቡቕ ይህልዋ ይኸውን ዋላ ገመን ጌራ እንድህር ተዓሲራ እውን ኣላ ኣብ ክስታይ ኣትያውን ኣላ ሓደ ነገር እዩ በቃ ኤንድ ኦፍ ስቶሪ ካብ ማንም ሰብ ትበልፆ ነገር እንድህር ኣብ ገመን ጌራ ተዓሲራ እውን እንድህር ኣላሲ ካብ ሰብ ትበልፀሉ ክስታይ ኣይኮነትን ክትእሰሩን ትኽእል እያ ግን